بیا دلیل اقلی ذکر باب نیو نو بیا دلیل شروع کرو اللہ آباد تے چی بوزی تازلا پوچا پلوندہ حتا کے چی ای کشتا ہے کے اروان ای کشتا ہے پدے خلق و ذرا پا باز موافق کرو اخوشا لئی پدے نراشی باز نا موافق آصف تن اراشی دیتا موجونا چپے دہر مکان اگمانو کی چراجر کشو احیط بهم راگیر کریشو احطاو کریشو پدائی راگیر کریشو چارا گیر کر اللہ نچے غوی اللہ تا خاص کی دیتا گردن اوائی تخلاصی کو منگ دینا نشوب منگ موحدین دلیل اپنی ذکر کئی اور دلیل اپنی کے التفات کئی ذکر سڑے چی پا کشتے کی سمندر کی خیجی نظر در حالتی یو حالت تزدائی چی زان تزیم وی الکو رخصت ملڑما زما زان تزیم وی ادوم حالت تزدائی چی کل جاز سمندر میز طور چی ادامو جنو چا پی شروع چی ندن با زان رخ چی بیا نکوی جی لانی چرس ہے غگی نکی جی ذکر ہے بات وقتی بے دے پا زان نکوی جی نو کل چی دے کنارے تو رسی اپوش چی نجات را گئے نو ای زا منگر آلو بے متکلم شی مخاطبو چی خاطر او روک شو چی دریاب میس کیو او چی خلاص میکر نو سو ای زین دے آیت کی امدا سی کرے دے ستا حالت خدا غصرے اللہ آلات تے کی بوزی تا دلرا پوچا پلوندہ حتی کی چی یہی تاسو پا کشتا ہے کہ اروانی پا دی کشتا ہے پا بعد موافق ریحن قیبتن پا خواجی ازونا کشتا ہے پا بادبان لطلا پا چپو و نطلا بادبان دیتا ہوئی چی سر روانی نیلاو تا نو یولوی سادر بی نیلو آبا داسو نو دیمو که بعد برا تا پدے سادر کے نو کشتا ہے پا گرندے روانو کله چې دې طرف ته وتن باد باندې دا شي کړ نو دې مخه باد باندې تن دا شي بتلا کله چې کیشته به هرولا نو دا شي بیتلا په خوانی سفر پدیو نو چې کله باد به ودرې نو مخلوقات به چغې کړې زګه پته نه لګي چې میاشو لار دې افتو لار دې روزو لار دې او سمندر کې همیشه بادي او کله چې الله عذاب ورکی نو باد ودرې نو بیا خلق چغی ہوئی کلا کلا دا شی چی بعد ناموافق شی بعد ناموافق دیتا ہوئی چی دی مخی بعد ام رازی دی مخی بعد رازی نو دی بعد بان تا دا مخی بعد ام دی دی مخی بعد نو کشتا دا چور لی دا چور لی کشتا دیا نو آسان دنگول کنی شی او چی کلا کشتا پا چور لی دو شروع شی نو گمن شروع شی چو بو چور لی نو گمن شی نو کشتا پا منس کلا رشی دو بشی بعد نا موافق دیتا ہوئی ریحن طیبتن بعد موافق تاثر طبیت روانو اراچی لیتا بعدتن نا موافق سلائے اراچی لیتا موجنا چه سمندر کی کل دریاب را ہے نو سمندر پا جوش شی لکا بعد بو تا دن نشی نو بو چت شی اراچی لیتا چپید ہر دائنا اخیالی شی چو سرا گر کرشو اعتاو کرشو پدائی وداهم طولا وظنوا انهم وحيت بهم وغائب سی غیراره اگر مخ که ده خطاب سی غیر لره جا تاریح ناصف و جا اهم الموج هم را غی اگوی تا اگر چو سوکشی جزارنا من کل مکان وظنوا غائب را غی دوا انهم دره وحيت بهم سلور نو چگی کی اللہ تا خاص کی اغت گردن زی جو ہوئی اللہ تا فریادو کو نو چکل دا اللہ نو میرا واغس نو اتمینان پا کرا گئے نو اوز زان زین کو لائن انجیتنا اوز متکلم شا دخوای نو سرا جندے شا لنکوننا من الشاکرین اوز انجیتنا لنکون متکلم شا نو اکلا چکلاس کم دی ناگاہ دئی گردی پا دنیا کے بے داغا چغینا چوالی واللہ تا بغیر الحق بغیر دا توحید چکل دو بیوی بیمان خو موحد وی
اچھے دے والے اور کل اس لڑے اچھتا اس پرانی بابا خاص کر اے خلق کو یقیناً بغاوت سو نافرمانی ستاسو تاسو باندھے دا سکو کئی دنیا کے دلیل ذکر شو نو پا دلیل تفریح کئی دیس بات تا قیامت منگ تارا تل دی الہ مرج حکم کی ترسو نو پو وکم پاجبانے کی کوئی داول مس شو دا دنیا مثال بینی یقیناً صفت دنیا پشان دو بولے چوار او دا برانا اگر ورشی پا دا سرا تخمون لزم کے نبات الارض گیا تخمون دا وشنا چخوی خلق و ڈنگر حتیٰ کہ چواخ لزم کا زخرف ہا شنوال اخبر زخرف شنوال چی زم کا شنوال واخلی وزینات اخیستشی اخیال کی دیکانان زمیدار خیال کی دیکانان چلاس برکی جی دے پا فصل زم کے اغواز او دیکان خیالو کر او خیستشوا اخیال کیال چلاس برکی جی دے پا فصل نراشی زمان عذاب دشبی حضر دے نو گردوں گا غیلہ دل دل حسیدن دل دل دارنگی دو دنیا جن دے زانی خضر کی اولاد راشی او سمسور باغو نہیں ناسا پا پی مرگ راشی آغا کور ران شی تب آئے چنو پر انیس نو دارنگی من بیانو آئے چنو آغا قولنا چی سوچ کئی نیسارے وے ولی دوکش وے دا اللہ کتاب پر دے اللہ اقواری تاثر را کور دا سلامتی آتا دا دے کور دا حضن از دل دلن بچ کئی نراشی کور دا سلامتی آتا کنا اور توفیق ور کئی آچالا چرداشی فضل از راپ نیغے اوز توحید مسئلہ آکسان چوئے کا توحید نواغی لے جنت آسنو توحید اوکا حل جدا والحسان اللہ الحسان سورت رحمان کی چرا دی حل جزا و توحید اللہ الجنہ آگسان کیوئے کے توحید از اعتیر دینا نور آمال معاشرہ درسکا آگسان کیوئے کے توحید ندیل جنت از اعتیر جنتنا بل زیعتیر جنت رضا اللہ دی دار دار توحید اس پدے باپ تفریقی اور زیعتیر جنت رضا اللہ دی دار قبن رسی راق تورول رسیدل قبن رسی ندیل مغنطا توروالے اللہ بے مخ رون ساتی چاہ چلاو کھو نوداغی مخ با اگر نرسی مخونی دیتا تروالے قطرن تروالے ا قطر وی گرتا مخ بے گردانی دنشی داغی انا ذلت داغی جنتیان جنت کے با میں شی آگسان چویکر سیات غیر اللہ را مدد کن مامن شفی جزا در بدائی پشان در بدائی در بدائی سیتن شرک او برسی کی دیت ذلت انا بھائی دی لگا دالانا بچ کن کے خواہ بدائی تباو را کی تباو آئے چی پرکڑی شوی دی مکن دی دی پرٹوٹوی دیش پی تیرے مخ بھائی توری داس بھائی توری چی تباو آئے چی دا مخ بانی تیر را گلد کاننام آفشیت تباو آئے چی پڑکری شیری مخون دے دی پٹوٹے رش پیتے رے دواری دو دخیان دو دخی با میں شی و یوم را شور مستخریف آئیس بات تقیمت یا کارا چی پرد بکو ٹول نو بولو آکسانو تا چی شرکی کڑو پخبر زائر درے گئی تاسو ما من شفیع نیچ اقلاس دن کے تاسو آئی چی لبمانی ولی لمن ستادا ما من شفیع آتاسو سوئی چی مون بنی جات را کئی تاسو رضان تماشاو کئی رکم پختانو توائیو تب رضان تماشاو کئی وارو کا دانی یا اللہوی تب رضان تماشاو کئی یا تارات کی پورتب کو ٹول نو بوام آخل کو تاچ شرکی کئو فقل زائر ادرے گئی تاسو آوچ تاسو را مدد کون ٹول ادرے گئی فزیلنا بینام نو بلتن بو گپ میں دے کے زیلنا فر رکھنا اوام چا تم مریدان دی غرستو شئی اور جو کم پیران دی چرا مذکری ہم اس کو ادھرے گئی وقال چوکاہم ابوئی اگر شفاعت کن کی دے دی اگر دی چی چقلائی سر شرک کی مخلاصی نو تاسم لرا بنن کی ملازم پرینا اگر با انکار کی تو خواہ شفیش تے اگر با انکار کی
چنو ایمو لگا پلن کی زمو پرینا نو کافی دے پا اللہ در گوا پرین زمو استاسو کے او بوئی نیکان بندیال من استاسو دو بھلن رو بے خبر آنے باز دکم لغافلین منگو وی سمای موتاش تے اندر دیا ایت سمانا دا غافلین پرینو نو پر جمع قوار انسر راجی نو دا خاقل من دی اغلوی لوتا چیزی آواز کو منتا پتنوا دانو چیزی لرے نرکو منتا تاسو را بللو یعنی دے یا لرے منتا پتنوا منگو بے خبر دا وقت کے ظاہر بشی ہر نفس تا آئی چی مکی کری واپس بشی اللہ تا چی مددگار دے رشتہ دے اروک بشی دینا آئی چی دے جوڑ کرو ما من شفیع ہاو لائی شفاونا او آیا سوک لذکر کئی زبرانا ولکتنا اوس دلال متنوع ذکر کئی مخی دلال دا خلقو او اغا لول دلالو اوس دلال دا خوراک پیدا کرے اللہ دا خوراک سو در کئی سو خوراک در کئی زبرانا از مکنا اصول دیواز آگ دار دقو گنوز ترگو دادل چادر کری دی اصول گوخ کی جوندے دمڑینا تمی جوندے چی دساس کی اوبونا او کی مرد جوندینا ومن یو دبر رات نو داٹول کرنا چاہو کڑے سوک تدبیر کئی دیٹولو کارنو مخیم یو دبر اللہ مصر شو تفریح پی اکرا اصول دے چی تدبیر کئی دیٹولو کارنو نو غری بشی نو غور بر اللہ کئی کنا نو آیا نیا دے گئی دارنانا نو دی صفتنو والا رفصا سے دیشتیا پرائیر تا بیانو کر نو صدے پرد پری خطو دارنانا مگر گمرائی فا ایو شے ان فی یدکم بعد ترک اللہ نو کم یو شیر استاد پجولائی کے چی اللہ دی پری خطو نو صد اللہ پاتی جن فمادا بعد الحق یا صدی پرد عبادت دارنانا چیز بل چاہ عبادت کے اللہ ضلال چیز بل سکرہ مدد کے اللہ ضلال مگر تباہی دا لفظ پنابد شرک دعا کی بمرا جی زبا انشاءاللہ صورت رات رخیم مانا دا چیز تا دعوی کے ماں خلاسی نو اللہ دے پری خود خلاس ان کے نو چیز اللہ دے پری خود نو آدھے غصت ضلال کلی سو دا دے اکرا صدی اس طاپ جولائے کے صدی تا سخا پس پر خضر دا اللہ نام اگر تبایی نو کم دیوارو لیشوی از دیو جنا چه دی گمرائی واغستا حق پر خود دیو جنا ثابت شو حکم ذرب ففازقانو بانده حکم ذرب صدر داده انہم لا یمینون ختم القلب دیو جنا چه دپ دنیا کے بل جاتا ہوئی چه خلاص ان کے نو دا اللہ اگا حکم دا مہر دا جباریت پر ثابت شو ادانگی ثابت شو کلمی ذرا پا خلقو جا فسق کرو انہم لا امینون او آیا او زجر شتے زخلاص ان کو استاسونا آسوک چی پیدا کرے مخلوقات تاسو چوائی چی دے زمداد اخلاصی نو مخلوقات کسی شے پیدا کرے دے بیا با واپس کی دے لگا نو گلی بشی نو طور طور اگر کی گئی مکہ نا اللہ پیدا کرے مخلوقات ابیا برا اگر دائی نو کم دیوارو ریشوئی او توف کون تیلہ در کریشوا کون چاٹے لگر کری چی دخواہ میں گزولے او آیا شتے دخلاص ان کو ستا سنا آسو چی بیان کئی دے حق حق دلیل اگر تاسو چی خلاص ان کی گنئی نو آگئی سر دلیل شتے سر دا عقل مطابق حق دلیل او آیا اللہ بیان کئی دے حق نو آسو چی بیان کئی پترف دا حق یعنی پترف دا عقل دا کلاکوالی آغا ذات کیا آغا دلیل مضبوط پیش کئی لائق پیچے دے تابیداری او پیشی یا آسود لا احتی چلان میں کئی مگر دے ترہ کونی چی لا احتی دیو پاسل کے ادغان دے تیرہ غلے اللہ یہودہ آغت علا کونی چی فما لکم دا فما لکم من قطیرے دمتما سیتی فما لکم نسوشو تاسل را فما لکم نصوم اکڑو فما لکم نصوم اوئے صوم اکڑو صوم اوئے بدبختو سرنگ بدا فیصلہ کوئی او تابینی دی اکثر دی مگر دی خیال خیال کی را ہے کہ فلانے بابا باکارو کی او خیال فائدہ نور کئی پا مقابل دی اقین کیس
یقین خو قرآن ہو یقین اللہ ہو نو یقین دی پریغلا پا خیال روان شی چیزم اللہ پوہے پاوشی بانے چی کوئی و صداقت قرآن انا دیرا قرآن چی جو کشو بید اللہ نا یو اللہ بیان کرے لیکن تصدیق دی دارا شی چی مخید ندی او زاحت دی اللہ دا حکم تفسیر الكتاب مکتوب دو خواہ کم حکم چو داری وضاحت حکم اگا خواہ سوا چی کم حکم لکو شک نیتے پلیتے چیز رب مغرقات تے وائی دی زان نے جوڑ کدا قرآن اثبات رسالت ہو آیا راوی پیو صورت سرا پشاند قرآن سنج قرآن دلیل خی نتا سنتا دلیل خی اور راو غالی بیدال لانا سو چتوان لدی بیدال لانا ودو اغا ملیان اغا پیران چه استاس و توان که استاس و تایید که بید اللہ نا ناغیت هم چگه که راو رسی او مونگ در دلیل راکه فاتو راو رای بید اللہ نا اللہ خو دلیل خو خو سوا دا اللہ نا چه داس نور را مدد کوئی ناغیت چگه که جراب مجد سی وای دی جور که دی قرآن محمد علیہ السلام وایا پس راو رای یو صورت مثل قرآن راو غاڑی آغا چس تاسو طاقت لدی توان لدی تاسو دا غیر را مدد کولو چس تاسو آغی را مدد کوئی نو تاسو آغی تا راشی او موسا اندادو کئی کئی رشتونی ادروغو دی پاوشی باندی چنی دی پوا دا غی پا دلیل سمانا لم یحیطو لفظ میفهمو دی دروغ دا غی شیوی چی پوا ندی دا آغی پہلم یعنی دا آشی رد کئی چی دا آغی حقانیت بانے پوہنم یا رد دا آشی کئی چی دا آغی دلائل زان نو پوکڑے دلائل بانے زان ندے پوکڑے چی تکزیب کے اول خدا آغی دلائل اپی جنا بلکر ربو بلکی تکزیب کو دائی دا آشی چی پوہنی دی دا آغی پہ دلیل رامن بیکرہ تکزیب دا آشی تا چنو دی پوا ولما آتیم تاویلو انا در آغلا دی چانجام دی تکزیب بلکر لبو بیمارا میاتی تاویلو تکزیب کئی دا آوشی چنو در آغلا دی تا انجام دی تکزیب دارنگی صورت نور کرا دی آج دری اتیا حتی ایدا جاو قالا کذبتم بی آیتی شراشی دی زبوام تا تکزیب کرا زمان آیتنو وَلَمْ تُحِیطُوا بِهَا عِلْمًا اَپُوَنَوِ لَمْ تَفْهَمُوا بِهَا عِلْمًا نوہ باہربان تعلم تا تکزیب کو اَمَّا ذَا كُنْتُمْ تَعْمَلُونَ تا دنیا کے سکول چھتے یو طرف اس بات دیکھو لبل تکزیب دیکھو تا سکول دنیا کے قرآن کے دے مشرکین دے کفار علامات چھ ذکر کئی یو دا ذکر کئی چه دو تبا اغا دلال معلومی او تکزیب کئی نشتے ولما آیاتین تاویلو انا در اغلا دیتا انجام دے او بلا مانا انا در اغلا دیتا علم داغی داتا چه کم دلال من ذکر کر داغی علم تاتا ندے ما علم تاویلو ہو یعنی سمانا ندی پو اب تم تاویل دے پو مطلب دے تکذیب دا آغاشی کے چیزارے پو مطلب نہیں پوا ناقوائی نشتے رے او بلا مخی معنی نظر آغلا دیتا انجام دیتا ایل انجام دا ارولو دانگی درو گلو پخانو نو گورا سمنش انجام دا لیمانو اباز دینا ایمان را بغاری پو قرآن اباز با ایمان راری تر کارو کار ایمان رارل نرارل لخرای کار دے عرف تاخ پوزے پو مفسدینو پیغمبر اللہ تسلی اکر در اجن کی تعلیانو آیا مالا با اللہ عجر دما دینا را کئی عمل وینا ما وینا اکر اللہ با عجر را کی اتاس روا عمل دا عجر تاسو ای تاسو بیدار ای داغشی نایچی زکون زج سکوم دا غیر سزانا بریون من ما عملو من جزائی من ما عملو ما تک ام عملو که نو تاسو دا غیر نبیدار ای تاسو نپاکی تاسو بیزار ای داشنا چی ما کمالو کو عملو کو ازا بیزار ای مما تعملون ابای دینا وقت دی تاتا لیکن وقت دی انکار دی رابش قرآن با اولی
لیکن غلط انکار نہ ہو رہے تم تا اگر چن پوئے گی ابا دینا گوری تا تھا سمانا مختلف قسم دی وہ گوری تا تھا اطرش رنتا اگر چینی ہوئی اللہ جیتی نے کہی مخلوقات دیس لیکن دئی خل دی پردھان من جاتی کہی یو معاشرم اس بات تک قیامت اس دا چلو اور مضامین دا سے پوچھی یا کار کے پورت بک دئی نو تب آئے کہ درم نو تر گئے رہے پہ دنیا کے مگر یو گئے درزے ساتن یو گرے یو لمحا اور سات لمحے تو دا جن دنیا پر ارتدا سے کاری کہ من یو گرے تیر کرے دو مانی دی یا خدا کہ من دنیا کے لگ وقت تیر کرے رہے نو لگ وقت بخرائے عذاب رہے ساتن اسے کہے رہے من یو سات تیر کرے رہے نو لگ عذاب میں یو سات رہے یا مطلب دارے چمنگا گنا لگ مدا کرے دا لگ مدا برا کی اپا جندل بکے پمیر پل کے یو بلوا خپی جنی اعلان بہوشی تاوانی شوا کسان چی دروغ ویدا اللہ پا ملاقات دروغ ویلو قیامت کے نمان را انو دیلار مندن کی نو کوخوی منتا تا باز آغا عذاب چمنگ دی سر لوس کرے یا بودو تا نو مخرا کے گا کتا مر شوئے کتا یہ منتارا تلزی دی نو اللہ گواہ دے پا جبانے چی کئی تسلی پیغمبر لا من گواہ یو او شہید مانے خبردار ذکا شہادت اللہ کی گی کیا غط علم بھی اللہ خبردار دے پا جبانے چی کئی دے جن شہید مانے دلتا خبردار دے ذکا شہید چی شہادت کی نو خبر کوئی کنا اور ہر طول اللہ پیغمبر دے نو کلا چراشی پیغمبر نو فیصلہ اوشی دی ترمیند پر انصاف سمانا حق حق شی باطل باطل شی اب دیو ظلمونی شی اوائی دی کل بیوادا استعزاد القیمت کیا رشتو نہیں ہوایا واقدار نیم کل لاملے کو سرو و مضامین ذکر شو موقع صداقت تا پیغمبر ذکر شد کتاب ابیا صداقت تا قیمت نو کل لاملے کو سر نفس شکنے تا سرو دا پیغمبر تعریف بیان شد چه تا دا اللہ پیغمبر ہے نو هم دار آتا چه دا دخو اختیار شد جواب نبری شرک شد تصرف واقدار نیم نظام لگا ضرر دا بکورو ندرہ پر رسولو مگر که اللہ رضا شی او هر طول اللہ نیتا مقرر اللہ ما تا پتہ نیشه لکل امت نجل نبری شرک شد علم خب بل الفاظی ذکر کر رنبنی آیت مطلب داده متصرف نی اگر دیم آیت مطلب داده کہ پتہ رہتا نشتے یا رنبنی آیات سر مطالب متصرف نیم از صدا وخشتے ما تا پتہ نشتے کلا چراچی نیٹر دی نمبر اسو چی او سات انبا مکی چی ویا علیتم خبرون تاسو کراچی تاستا عذاب دشپی ازر دی مازا دو مانی دی مازا دو مانی دی مازا یو پا مانا دا ایو حیلتن فراشی دا اللہ عذاب دشپی عذرہ دے نمازا کم چل دے چی تلوار بکی مجرمان فدے چل بچکول اللہ عذاب مازا ایو حیلت جن یستاجل المجرمین بے حاضر حیلت من العذاب کدخوای عذاب راشی نمازا کم حیلتا کم چل دے چی تلوار بکی مجرمان فدے چل چی زان و بچی دا عذاب لکه یو سری توای الکه که اوبر آشیر توسکه ناغوی زبا دیونی تخیجم زبا دان بچکم زبا دی غنڈای تخیجم مدار آیات اللہ فرمائی تاسو خوی جرمی نا کوئی بکت دی جرم عذاب راشیر تا سر کم چلی چه دبا فیزان بچکی منه دا سچل خوی دی زی گنا او خیاران جمل میو تایی یرک پدے دریاب او او لگی نو دامئی بس سکی ویونو تا وقی جی نو تانا تا پوسکو مخیارا کا عذاب راشی نو تا ویونو تا خیجے کم یو ہی لگا کا اللہ عذاب نازل کی نو مازا یستاجر من المجرمون کم ہی لگا چا تلوار بکے مجرمان دخواسوالی دا عذاب پدی ہی لی سرا من ہوگی زمین عذاب ترے دا یو مانا دا ختم شوا
ویا خبر را کئی کراشی تا تا عذاب دشپی حضر دی نما عذاب کم عذاب دے چی تلوار بکئی مجرمان زان لدے دے عذاب کفرائی عذاب راولی نستا کم عذاب خوخ دے چی تب ایزان لفخ کے لکہ حاکم مجرم توائی زر سزا کون ستا کم سزا خوخ دا دارنگی اللہ وی زبر سزا کون نو پدې سزا د خوای کې کومه سزا ده فقره نو سزا غټوله مکوه ده سزا غټوله سخته ده نو چې سخته ده نو ته سزا نشې خوښولې نو چې نشې خوښولې نورې شرکې به ایمان ما دا ایو عذابین یستاجرون مجرمون علی انفسهم من هذا العذاب کم عذاب ده چې تلوار به کوي مجرمان ځان لدې عذاب نو عذاب غټول مکوه ده نشې بچې ده اکلا چواکی جیاناب نتاسو بیمان علی پا اللہ آلان اس اوی تاسو پدی عذاب صلت الوار کرن کی نبوی لیشی آن خلق اتا چی ظلمی کریو چی آغیوی بل سخلا سنگی سبوی اسا کئی عذاب امیشا قبولی لیشی دیتا سزا نیشی در کولے مگر آج تاسو کول تاسو جی کم کول داری سزا در کشوا اس اس بات تا قیمت او پدی شہادت تا اللہ قرآن کے دریز آیا نبی علیہ السلام تیری قسم مرتا اخرا اتا پوز گیستانا رشتہ علیہ عذاب و او قسم ملی پر اب ای مانا نعم اس بات تا قیامت دو نور را دی اتا پوز گیستانا رشتہ علیہ عذاب نو آئے او قسم ملی پر اب چدا عذاب دی رشتہ مخی آیت کے عذاب ذکر نشارہ عذاب تشتا ایا هو قرآن تا رشتہ دا قرآن وایا او قسم میری پر رشتہ دا قرآن دارنگی حق نو رشتہ دے تو وایا او انی تاسو کمزوری کن کی اللہ را عذاب رشتہ دے نو کا عذاب فائر اولی نو اللہ نشی کمزور کرے اکشیر تیو تن لرا چی ظلم کرے دنیا کے چی فیدیر کی ما فی الارض دنیا کی سور اسرا سپینی دا طول دیوتن شی چی فیدیا ورکی پدی عذاب سرا نو قبول بنیشد بنیشد دنا که دا طول مال دولت تمشیک شی چی فیدیا ورکوم قبول بنیشی آ پتا پکی ایک پیمانی زرکی با خفائی کل چیونی عذاب افیصل بوشی دیت ترمین لپ انصاف اپا دی مدیتی ونیشی دعوی توحید نو خبردار اللہ لردی سچی بردی وکتا خلاص ان کے اغادے مالک اغادے او خبردار عزد اللہ رشتہ آگا لیکن اصل خلق نہ پوئے گی بے دلیل اللہ جو اندی کولوں میں کول کئی اللہ کا بہتر دولے شئی دعوال توحید حتم شاہ نبیع صداقت قرآن اے خلق اور آیتا استا فند ربنا اور شفاہ جو والدے دعوے مرض نو چچنو کی دی سنو کی جکم مرض دے شرک دے بیدات دے کفر داغی علاج قرآن دے نو دا بدل علاج کے حضرت نے کہ اے خلق اور آیتا اوستا پندر اب او روغوال ادا غشی چسی نو ساسو کی دی ہدایت تے رحمت پارا خلق وجہ منی نو آیا فضل دا اللہ اپو احسان دا اللہ فضل دا دنیا شکر دے چی خواہ جور دیکھ رو مراؤ دی رسولم اور رحمت تا خواہ چی پو قرآن تا دیکھے نو رم نو پدی باندھے بیا خوشحال شئی دانا چی پو دکان قبل سر دا اللہ میرا بانی اوشو چیزے جوڑ کریں من اور رحمت اوشو چیزے کتاب تکے نو لم نو پدی باندھے بیا خوشحال شئی فبذالکا فلیفرہو بذالکا فلیفرہو بذالکا دا دو مانی دی کلام مقرر دے او آیا شکر دے خدای چی جوڑ دیکھرم اور شکر دے اللہ چی کتاب تا ذرا استم نو پدی ورشئی دا نعمت ورد دا غشنا چه غنڈای خلق نور خلق و پیسی اگاٹا لے دولت اگاٹا او تر اللہ روک لے او کتاب پہکینو لے شکر دے اللہ ستا احسان دے تفریح سورت کے بیان دا مقاصد ارباؤ اصلیو توحید رسالت صداقت کتاب ایمان بالاخرہ اصورت کے ادلہ عقیوں پدے باندے سرد تخریف و بشارت مخی آیتون کے
رد شرک اعتقادی امشور شبه دا مشرکینو چه من دیر پای را مدد کرو چه من خلاسی اس رد شرک فعلی چه سرد شرک اعتقادی نا تاس و شرک فعلی ان کوئی ذان نا تحریمات جو روئی چه را بابا بنکری افرانی بنکری دی وانا خبر را کئی داوشینا چرا لگر دی اللہ تاستا سخوراک نگردوی دینا حرام و حلال اللہ علی تاستا یا جلوی پا اللہ دروغ شرک فعلی سجر زن دانگی شرک سجر افتراء علاللہ دزان تحریمات علی بات جوری دا افرانی بنکری یا افرانی بنکری دانگی حرام حلالی او سو خیال لے دا اصل کو چی جوڑ کے پا اللہ دروغ قیامت کے چی دا دروغ جوڑ کے نو سو خیال لے چی قیامت کی بخدا حدیث رسے کئی یعنی دے لبلو اصدا اور کئی یقینن اللہ خوند میرے بانے دے پا خلقو عذاب نور کئی انبیاء رالی کی چی دے توبو کی لیکن اصر غرض چکو تابداری نکی دا اللہ اس ند دن مغیب انے تو پس حالت کے انویت منو دی کتاب نے قرآن نا نیت پہ حالت کے وما تتلو منو انویت دی کتاب نے قرآن نا انکے اوکار مغرم دا پاغے بندے حاضر من پاغے حاضر یو یعنی عالم لکل شہد زین من مغرم پاغے بندے حاضر کلا چی شروع کوئی پاغے کے تو فی دون تاسو شروع کوئی اتو فی دون تاسو دون کل چیتا پیوکار شروع کے نزد تابانی حاضرین زپار سپوئیم انپٹی گی یازو گو یغرو گو انپٹی گی دالانا مقدار دادے کتاونا برا انکم دینا نلوی مگر دخواہ علم کی دی کتاب مبین علم دخواہ دخواہ علم نا پر لفظ مبین یعنی دخواہ علم اللہ تا خسر گن دے اور کتاب مانے اکلک لکہ سیوری کی نکلک شی نتعبیر ہے کہ کتاب مبیننا خبردار دوستان دا اللہ نشتے رپ دائی انبری غم جنی درجہ دا اولیاء کرام اصد ازارا امام رازی دیکھ اکری دی کہ کرامت غیر اختیاری دی دولی پوز کن رے دمو ازولی تعریف سے اللذین آکسان دی آمنو چیمان را پا اللہ چی پل سخلاس ان کی نشتے اوو دی چی زان بیسا تا دی شرک ولی چاہتا ہوئی المومن الکامل موخ ولی آس ہوگ دے چی توحید مسلم انی ادو ولی درجہ کما دا لا خوفن علیہم ولا ام احزن دا درجہ دا یو سرے دی تعریف نے انکار کئی بل تعریف کئی نزو کا انکار کئی چی دا تعریف نا کس دے نخواد اولی تعریف ہوکو پو موصول سرا اللذین آمنوا وکانوا یتقون ولی سوک دے چی توحید منی ازان ساتی لبیدات شرک و بیدت نزان ساتی دیتا ہوئی ولی اس طور اولی تعریف سکے تا چی دے تعریف نا انکار کے ندا تعریف نا قصد دے کم ابحم دے نخواد تو در اسم پنزوز تعریفون اکری دی در کلمیم دور اکری دی اطول مخدوش دی ہر نحوی تعریف کئی فرچی پرادی نے تیراس پر کئی احمد ار اگر بر تعریف کئی زکر درنبری تعریف اغا ناقص گنی نتو چیر قرآن تعریف ناقص گنی نتانا تقوز کم تو مسلمانی تو ولی چاہتا ہوئی کرامات والا دا چاہوئی لیجی ولی تعریف دارے ولی کو قرآن وی آسوک دے چے توحید منی ربیدت نزان ساتھی دیو جنہ کیا سرے ربیدت نزان نساتھی ناغا ولی نی دے مجدد رحمت اللہ علیہ ذکر کی مکتوبات کے چے کل پیر بیدت ہو کر رسطہ بیعت مات شاہ تمورید نہیں دیا پر ارتکاب دے بیدت دے پیر بیعت ماتی گی آب رسطہ پیر نے دے دائیں یہ مجدد بھی کی ضرر صحبت مبتدی فوق کابر کافر در بیدتی صحبت کافر میں زیاد دے
نو تعریف کو اللہ دولی خبردار اولیاء دقوائی چی دی یا ربی نشتے انا بری غمجنی اولیاء دی آتسان چوئے مانا تاوی اولی چیزان ساتی دی شرک و بیدات دمان آئینا درجہ سرا دیگر دیر پر دنیا کے دنیا کے دیر مختلف قبول اخو لکہ حدیث کے راضی نبی علیہ السلام وائی کہ مبشرات باقی دی زیری زیر انخ خوب او حدیث کے راضی چه خوب دا مومن دا نبوت شپک سالتمی سرا جوزم من ست تیوہر بہین جوزان دا مومن خوب شپک سالتمی سرا ولی نبی علیہ السلام پیغمبری و دروش کالا اخوبور قتل خخ شپک میشتے نو شپک میشتے دروش تو کالو شپک سالتمی سرا دا حدیث دا مانا دا لهم البشرا دای تخوه بنا وادی زیر وادی حزبولی نتا پوت که حزبولی اوی خوب بنا نشته ضرور دی نو لهم البشرا سمان وحی تو وادی اخو پاکستان دی خوچی چا سووی انو یرا دے دے لهم البشرا دیزا باتی دی خجند دنیا کے وفل آخرہ اور بدلہ باور کرن پا آخرت کے ونجزیم دل آخرہ لا تبدیل آلی کلمات اللہ دا لا تبدیل آلی کلمات اللہ یو دل آلی یو صورت کاف کے دا یو صورت انعام کے کلمات جمر کلمی رے دا خدای دا حکم ہے چو علی بند یرنشتے یو دا حکم ہے چو علی آغا سوک دے چے پتوحید یقینوی ادمیزت نظام ساتھی دا حکم دے چنے کانو بندیانو اللہ بشراور کئی لا تبدیل دا دخواہ فیصلی دا رسمنشی بدلو رے دا ایلالو نو دخواہ کا تعریف دوری چو اغیر بدل کم حضب اللہ راگن ہوئی خوب نشتے ار چا قرآن کے تغییر و تحریف کو نشتے بدلو دا اللہ دا فیصلو دا کامی بیروی دے اغم جن کی تعالی بدر دے قول مانے بدر دے کلام ختم شو لکہ سورۃ انعام کی مکیشو فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ اللہ اذن کر اغم جن کی تعالی بدر دے چتا دے کنزل منظر کئی ان العزت زانت کرام دے کم متصل ہوئے کفر دے مانا بیدا سی چه غم جننی کی تالا خبر دے دی چه دعوی کی در تفایر پرون ندر بلی حضرت غم جن کی در ندر دے کہ کلام پا قولهم ختم شا ان العزت ازان تا کلام دے ان العزت للہ جمیع دی تا تا بدر دی کئی و عزت و قرورا عزت تا اللہ پلاس کی دے دی پا کنزلو دی پا بدر دو تا خفل شی جگہی تا دا کنزلو پر بدر دیو کے دیستا خلاف اکر مددی پر خلاف تغفر شے سورت یاسین کی مدالہ فضراری شپکو نسم کی فلا آدن کا قوم غمجن نکی تارانا دی بدر دی انا نالمو ما یسرون و ما یرنون ددی دا کلامنا رستو دا دو کلام قرآن کردی یو کلام دا کدی تا تا بی عزتا اسپک کمزور وائی نو پا دی مخافا کئی گا عزت تفایل آس کئی او کدی تا تا کنزل کئی نو خافا کئی گا مزی آورما سزا باورکم یقین عزت تا اللہ دا ویتون اللہ آوری دن کے پو دے زا آورم از پوئیم دی چی سکئی نو زا آورم از پوئیم اوز بیا زجر موسیقیوں تا خبردار اللہ رضی تابدار سوچ بردی حکتا وما اتبیر لذین ایدون من دون اللہ شرکا دو معنی دا آیات کوم پکرارا یو معنی فیدا او اللہ ظن دا غیر استثناء دا او این یتبیر تاکید دے معنی دا شرکا ندی تا دے آرکسان چرا مرد کئی بیدار لانا انیوری دی اللہ را شرکان
روان ندی آکسان ما تجولنا روان ندی آکسان ما تجول روان ندی آکسان چنوری دی بیدالانا شریکان روان ندی مگر گمان پسے اور این یتبوئے الازمان داگر محضوب تابیری انی دی روان مگر گمان پسے انی دی مگر کلیان ما یتبوئے لذینا ندی روان آکسان چرا مدد کئی اغیر را مددگاران بیدار لانا ندی روان مگر گمان پسے روان دی یعنی آیات دری نشتے ندی روان دری مگر گمان پسے اسی خیال وئی یعنی کافر تابی ندی مگر گمان ادیم امانا لار چه ما استفانیه ده شرکا بانده کلام ختم شد مانا دارنگه ما اعتدو اللذین صدی آغا چه روان دی مشرکان ما اعتدو اللذین صدی چه روان آغتسان چه رمال که بید اللانا اوینی والده لرا اللہ سر اعتداران دا صدی یعنی تحقیر ده دا دای چې غای سره شریکان مولدی روان دین دا سری دا دای سجو کر ما ته ګور لجینا ستا بی دی آکسان چرا مرتی بی دا لانا ستا بی دی شریکان دا شریکانی سریا این یا تبیون او زند کلام شا اتا بی نی دی مگر زند انوی دی مگر اکل کرن کی پدی که تحقیر دا شرکار آگئے لیکن شریکا دا تا سنی مولی ندی نیولی دی مگر پلی لکه دا سشه دی دوست دی نرستا دوست مگر غددار دا مانه شوان پرومانه مانه سرا کلام یو اشرکا بانی وقفو این یه تدوین حضف والتا ادوین تدوین دا غیر تاکیدو رنبای مانه داوا ندی روان آکسان تیرا مدد که بیدار لانا اوینی والدهی شرکان ندی روان مگر گمان پسی ندی روان چی دی بید اللہ نور مددگاران ہوئی ندی روان مگر گمان پسی حاصل دارا ندی مگر دی اٹکل ہونی کی اللہ آداتے چی کردر ایداش پا چرا مکی پر ایک ارد دلی دو دیکی نخی دی آئی قوم رچی آوری لوگوں نے خواہ را کنا سریا دا اللہ کتاب خواہ را اوائی دی نوری دی اللہ نائب ولد نائب قرآن کے دا فرعون خدا وی لا تطلو عصا این فانا او نتخذ ولدا دا غیر سمانا ولد چه مانا پیدا ہے ایتانا او غزم پیدا ہو یعنی قائم قام نائب اوائی دی نوری دی اللہ نائب پاک دی اللہ یو خواب نائب پاس و کنیسی چه پا مناب کے پا اصل کے نقصان وی ذاتی لگا بادشاہ کے بادشاہ د ذات نه ارض ارجات نه رسی او نه د ټول ملک حفاظت کول شي نو هغه دی چې نائبان نسی چې هغه نقصان ذاتی دی یا نائبان سوت نسی چې هغه نقصان عارضی راشي لکه امام مخی به اوسه شي نائب نسی نو پاک رب عزت د نقصان ذاتی نه او د عارضی دار نه پاک دی نو چې دار نه پاک دی نائب نسی دیم جواب الله به پرواز دې نائب دیم جواب نائب باغ سکری سی چه محتاج بھی باغ کس تیوال رازی لا اعودو حفظو ما اللہ نستر کی نائب باغ سکری سی چه خبردار نی الرحمن فاسأل بھی خبیرہ میرا باندے خبردار دے پارسا نو نائب سلو نی سی هو الغنی بے پرادے اور دیم جواب اللہ لگا تابدار دی برا وقتا نائب کو مختار شی بیا چه نائبونی سی وقتا کار آوالا که نائب اگر مختار دے لکوالی پر خور علاقه که مختاری بیا چه والی تا کم کار آوالا کی بادشاہ نو اگر مختار دے نو که چلے اللہ نائبونی سی نو دا اللہ بارس تابدار نشی بیا وغر تابدار نو جی نشتے تا تو قضا سدریل پدے ما ان لکم من اس دلیل نشتے تا تو قضا سدریل پدے زان نارم بی وائی پا اللہ آچنے پوئی گی وائی آئی اور درین جواب اللہ اللہ تابدار دی برا وقتا نائب کو مختار شی بیا چی نائبونی سی وقتا کار آوالا کی نائب کیا مختار دے لکوالی پا خور علاقہ کی مختاری بیا چی
والی تا کمکار او والی کی بادشاہ نو هغه مختار دے نو که چلے اللہ نائب نیسی نو دا اللہ بارس تابدار نیسی بیا وغر تابدار ہے نو جی نشتے تا تو قضا اس دلیل پدے ما ان لکم من اس دلیل نشتے تا تو قضا اس دلیل پدے زان نارم بی وائی پا اللہ آچن پوئی گی وائی یقین ناکسان چی جوڑ کر پا اللہ درو نمشی کامیاب سکا لگا دا دیل پا دنیا کی ایرین امر جو ہم الہ مرجع حکم سر کے تیسیو نوبت کئی دیتا عذاب سخ تو سبب دائی چکو فرے کو صورت اول حساب پرد دا شرک اپا اس بات تا مقاصد و ارباؤ سرد آد اللہ تفیون ختم شا دیر اول صورت بے میں حساب درے واقعات ذکر کئی اپا دیر واقعات کے دو دے بیانائی